على آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب في كشف النقاب ومقدرات ملحة الإعراب للفاكهي رحمه الله. قال الشارح وأشار إلى مقول القول. أشار مالت الناظم أقول يا لطمدي يا أقول مقول يهم ما تأوليتنا مالتاتهم من بعد افتتاح القول بحمد ذي القول من عمل ملا يعني معترضة بين القول ومقوله لها. يا سائلي عن الكلام المنتظم حدا ونوعا وإلى كم ينقسم اسمع هديت الرشد ما أقول وافهمه فهم من له معقول. أي أقول يا سائلي ما لتاتشونو إن يا سائلي لا أقول ما كلنا من نغجار انت تأياكي إن اندهلا عن حد الكلام اصطلاح النحاة فيما اصطلح عليه النحاة لتسمع بنس سممنتنا بنس هد صلاحة الكلام متأيك أن سوية بلو ملسي مدان. وعن أنواعه كم هي أنواع الكلام سنتندهون أنواعه التي تألفوا منها بلنا. وعن أقسام كل نوع بيراس دقمو نوعه سنتك اسم دال. فحدا ونوعا منصوبان على التمييز حدا ونوعا منصوب النفاتشو بتمييز نو بلنا الإعراب لا نداينو مثل في النعم. ويا سائلي إلى آخر المنظومة مقول القول. يا سائلي قالوا كتاب اسكمي الكدرس أقول لملو ما قلنا وعلو. وقوله هديت الرشد اسمع بلو شابك ما أقول سائلو من عمدت محل شبا هديت الرشد إعراب مثل لا يسألفنا. هديت الرشد يا لو الضابال جملة دعائية معترضة بين الفعل ومفعوله. بين الفعل الذي هو اسمع مفعول ما أنه ما هي موصول اسم موصول هو لاسمع مفعولنا بلا نعربنا. سلازة دعاء سلام يسفلك أنني وأنا من أجر ميوفقه الله سلهنا توفيقا الله يستهنا ملهن سما لمالت جملة ظاهر ستاي خبرية بمثل كان معناه دعائي هنا معترض بين الفعل ومفعوله. يالو شرح مالت نجي مثلا إني كافل بحل مبانيها تران تندال وإيضاح معانيها. وعائد ما محذوف إنجلي بزوج زندال نوما موصول اسمي وموصول اسمي كهنا لا بد له من شيئين. موصول الاسم من يسفل قال صلة يسفل قال أقولون وصلة عائد تطلع الأقوله بدي عمدة أيضا من دون مبالغة شباب مفعول به وانا نقل فضلا. طيب الحذف عندهم كثير منجلي في عائد متصل إن انتصب بفعل أو وصف كما نرجو يها. سلزة عائد متصل كهنا فعل كنصب وفعل من مثل الوصف بذلك زي يتعالى العائد بلنا. وقوله من له معقول أفهمه فهم من له معقول ما لتاتشو آخر البيت لا يال. أي من له عقل معقول بمن فسروا يا شباب عقل بملو من دنو ما لتاتشو نطلاق اسم المفعول وإرادة المصدر مذهب الأقفش نو يلالو يتشال المفعول توسنوا كلماتوች مصدراቸው بمفعول الوزن ስለመጣ ከነዛ ነው ይሄ فهم من له عقل ማለት ነው. كقوله تعالى بأيكم المفتون أي الفتنة مفتون بمن فسر ذلك فتنة والمقصود به الجنون. نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون. مجنون نو سلملو الله سبحانه وتعالى
አንተ መጅኑን ሳያውቁ አይቀሩም ጁኑን በማን ላይ እንዳለ ያይኩሙል መፍቱን ስለዚህ ሁለት አይነት ተውጂህ አሳልፈናል ካሁን በፊት ቺባኢቱ አስልያናት በተባለ ጊዜ አልመፍቱኑ بمعنى المصدر ነው ብለናል አስልያ ከሆነ ባይቱን ሲላናት የሚሏል አይደል አይ ላይ የገባችው ባ ሲላ ማለት ተአድበን ዛኢዳ ማለት ነው ማዕና የሌላት ከሆነ المفتون على بابه ይሆን አዩኩሙል ኪባይቱ አዩ ሙብተዳ ለነለው እንችላለን منع من ظهورها ضمة الابتداء اشتغال المحل بحركة حرف الجر الزائد المفتون من لنارغو خبر اي ስለዚህ አሁን በስ የሰውየው ተውጂህ ባይቱ አስልያ በሆነችበት ጊዜ መፍቱን የሚለው بمعنى الفتنة እንደመጣ معقول የሚለው بمعنى العقل عقلን ሲፈስሩ ብዙ አይነት ተፍሲራቶች እንኳን ቢኖሩ ለዓቅል وهو عقل ማለት አሉ صفة ባህሪ ነው አሉ يميز بها بين الحسن والقبيح عقل ማለት ምን ማለት ነው አሉ ያው عقل ማለት اصلا ይቃልም ይባላል ማሰሪያ ገመድ ማለት ነው واضح من الإبل في عقولها سل القرآن في الصحيح أسألفنا الأشد تفصيا تفلتا مالا إيه جمل متأثربت جمد عقل يبالا سياسروا مع تز عقل سويا يسرى خير نجر كما تو شر نجر كما سرات من يرجعها يسرى هالسلزل أون تعرفوا تليلا متعارفات كما قال صاحب الحاشية صفة يميز بها بين الحسن والقبيح عقل سينورنو مدخلنا دغون مليت منچلو معناتنو اسم يليبت ባህሪ عقل ይባላል وثم بين الكلام ይሄንን ካሉ በኋላ الكلام المسؤول عنه ስለሱ ጥያቄ የቀረበላቸውን كلام አብራሩ بقوله حد الكلام ما افاد المستمع بقولوا اجلا حد بمعنى تفسير الله كلام تفسيره عند اصطلاح النحاة معناته ما افاد المستمع قول افاد المستمع وديك تشرح እንደሚያብራራልን ማን بمعنى قول ይፈስራሉ እሳቸው የሚያዳምጥን ሰውዬ የጠቀመ ባይሆን ፋይዳው يحسن سكوت المتكلم عليها ይሄ ምን ይባላል እንደነሐት قوله هنا مفيد كهنا من يبالا كلام يبالا أي لببالو من تفسروا ما أفاد يالو أي قول أفاد المستمع من بقول يفسر بأن أفهم معنى يحسن السكوت من المتكلم عليه مستمع يتكم من لو من سوى النوالو معنا سيتردى እዛ معنا ጋር ተናጋሪው ዝም ሊል የሚሰማው ሰውዬ ማዳምጠው معنا تعلق የሚያረግበት ፋይዳ ላይቀር እንጂ አለዛ ሁሉ ነገር ሊዘከርበት ማለት አይደለም ያለው ቃመ ዘይዱን ስትል ቢሰማ ሰውየው يحسن مستمعون ምንድነው ሙስተፊር ነው አንተም ቃመ ዘይዱን ብለህ ዝም ብትል ችግር የለበትም ምክንያቱም ፊዕልና ምንን አምጥተሃል فاعل زيد قائم بتلم كسم ركبالله كسم ብቻ እንደዛው طيب ይሄን ደግሞ ሲያፈስሩት افاد المستمعان بان افهم معنى يحسن السكوت من المتكلم عليه بلو فسروا ይሄን ደግሞ بان افهم ሲሸርሑት بحيث لا يصير السامع የሚያዳምጠው በማይሆን መልኩ አሉ منتظرا لشيء آخر تحصل به الفائدة فائدة تعلق ويمتገኝበት ነገር የሚያዳምጥ ላይ ሆነ አሉ ሳሚ የሚተባበቅ ላይ ሆነ فلا حاجة لذكر المركب በዛህ አባባል مركبን ወይም ተርኪብን ማውሳት አያስፈልግም አሉ ለምን إذ المفيد إذ እንግዲህ تعليلية ናት لأن المفيد እንደማለት بالمعنى المذكور يستلزمه مفيد የሚለው بأن أفهم معنى يحسن السكوت من المتكلم عليه بالو تفسير بالمعنى المذكور ማለት ይሄ ነው مركبን ምን ያደርገዋል ያስይዛል مركب ካልሆነ
ይሄንን ማዕና ሊያስጠቅም ስለማይችል ሙረከብን መዝከር አያስፈልግም። አሁን ላይ የሚዘክሩት አሉ አስሐቡል መንጢቅ መንጢቅ የሚባልም ፈን አለ። ሁዱድ ላይ ሁዱዶች እንግዲህ ካሚላና ናቂሳ የሚባሉ አሉ። ፊል ሁዱድ ይታማ دلالة الالتزام معتبرة አይደለችም ይላሉ። ናቂሳ ላይ ከሆነ እንጂ አንተ አንድ ነገር ስትዓርፍ ወይ ሐድ ስታበጅለት በግልጽ መምጣት አለበት። ሐድ ጃሚዕና ማኒዕ መሆን አለበት። ይሄን ያሲዛል ብለህ የምትተወው ከሆነ ላይ ያሲዝም ስለሚችል ሐዱ ምን ይሆናል ይላሉ። ናቂስ ስለሚሆን ተርኪብ መምጣት አለበት ብለው የሚጨቃጨቁ ሰዎች አሉ። እነዚህኞቹ በልቲዛም ስለገባ تصريح به لا يحتاج له. ومن ثم لزه ما ሲባል አሉ ሙፊድ ውስጥ مركب ለመግባቱ استظهر رأي من جنح إلى أن قول ابن مالك في ألفيته كاستقم مثال لا تثميم للحد. እንግዲህ እዛ ላይ ሸርህ ሲያደርጉ የኢብኑ ማሊክ ናባባል ሹራሖች ተለያይተዋል። እሳቸው የሚሉት ከላሙና ለፍዙን ሙፊዱን ብለው ምን ይላሉ? ይሄው ከስተቂም ወስሙን ወፊዕሉን ثم حرف الكلم እና አንዳንዶቹ ከላሙና ለፍዙን ሙፊዱን የሚለው ድረስ ሐደል ከላም ሞልቷል አሉ። ከስተቂም የሚለው ምንድነው አሉ? ሚሳል እንጂ ተትሚም ሊልሐድ አይደለም። ሌሎች ምን ያሏሉ ማለት ነው? ተትሚም ሊልሐድ ነው ያሉም አሉ። ከስተቂም ማለት ሙረከብ መሆን አለበት ማለታቸው ነው። ከሁለቱ ራእይ አዝሃሩ ማንኛው ነው ተብሏል አሉ? ተትሚም ሊልሐድ ሳይሆን ሚሳል ነው የሚለውን ራእይ አዝሃር ነው ተብሏል። ኢብኑ ቃሲም የተሰኘ ሰውዬ እሱ ነው ሚሳል ነው ያለው ይላል። ስለዚህ ሙፊድ ያለው ውስጥ ሙረከብ ይገባል። ከዛ በኋላ ደግሞ ማን በምን ፈስረዋል ብለናል? ያገባ ሐዱል ከላሚ ማ ማለት በምን ፈስረዋታል? በቀውል እሱን ቀውልን ደግሞ ሊፈስ والقول هو اللفظ الدال على معنى ቀውል የሚባለው ደግሞ በማዕና ላይ የሚመራ ለፍዝ ነው አሉ። مفردا كان أو مركبا مفيدا أم لا. قول ماله يا شباب زيد على معنى يمرال قول يبالال زيد سكتبه فهم ستناقربت مفرد ነው የሚባለው زيد زيد قائم من ይባላል قول ይባላል مفيد ነው زيد قائم إن قام زيدنس قول ይባላል ባይጠቅመው جملة الشرط جوابه ካልመጣ ምን አይሆንም ብለናል يا شباب نعم مفيد አይደለም كلام ሲባላል إن قام زيد ይመጣል ወደፊት كلامን ሲያብራሩልን طيب فهو إذن አሁን ባልነው معنى بمعنى المقول قول ማለት مصدر እንኳን ቢሆን بمعنى من إطلاق المصدر وإرادة اسمه. طيب مصدر بمعنى اسم المفعول يعني እንግዲህ ተሰሙት ላይ ብቻ ነው የሚያጥረው እንጂ አይቀየስም እያሉ ኢራድ የሚያደርጉ ሰዎች አሉ። كقولهم هذا ضرب الأمير بمعنى مضروبه مضروبه ብለው የሚቀሩ ይኖራሉ። አሁን مضاف إليه ስለሆነ هذا ضرب الأمير ይላሉ። እንግዲህ ያ ሸባብ ደራሂሞች ድሮ ያው ባለስልጣን የሆነ ሰውዬ ነው የሚቀርጻቸው። እሱ ያዝና ቀድሩን ምናምኑን እንዲስተካከል ያዛል። በሱ ባለው መሰረት ብዙ ጊዜ እንግዲህ የመጀመሪያ العملة الإسلامية عبد الملك بن مروان ነው ضرب ያደረገው የሚል ሲራ ላይ አይተናል። على كل ضرب الأمير ማለት مضروب الأمير ضربን بمعنى ምንድን ተጠቀምነው በመፍዑል። ስለዚህ አሁንም ቀውል بمعنى መቁል ነው። ያው አሚሩ እንዲበጅ አዞ ያሱ ያበጀው ነው ማለት ነው። ضرب بمعنى ይሄኛው አይደለም።
طيب ስለዚህ የቀውሉንም በዚህ ሸርሐ واللفظ لفظ ማለት ደግሞ አሉ ما يتلفظ به الانسان ሰውየው የሚናገርበት ካፉ የሚያወጣው لفظ ይባላል مهملا كان የተተወም ቢሆን አሉ او مستعملا የሚጠቀሙትም ቢሆን እንግዲህ ለሙህመል مستعمل የሚሉት እነ ዘይድና አምርን ያመጣሉ ሙህመልስ ዴዝ ብትል የአምር መቅሉ ምንድነው የሚሆነው ያ ሸባብ አምር طيب المهم እንደዛኛው መቀለብ ነው لفظ ይባላል فالقول أخص منه القول أخص من اللفظ قول من ما هنا علبت بلنا على شباب لفظ هنا دال على معنى ما هنا علبت طيب فادنا ما استقمنا على ما استقمون مفردنا مركب ما هنا بانشرتم بمعنى لا يميمرا ما هنا علبت بلنا فكل قول لفظ عندنا غير قولنا وكتباله ولا عكس الطرادي يلم مالو فكل لفظ قول لنا አንችልም عكس المنطقيين على بعض الجزئيات የሚሰርቅ የሚለው ሊገባ ይችላል بعض ምንድን ልንል እንችላለን ማለት ነው በዚህኛው አባባላችን بعض اللفظ قول ሊባል ይቻላል ስለዚህ المهم عكس الطرادي واحترز بالقول እንግዲህ ቀውል የሚለውን አልዘከሩም እሳቸው ማ የሚለውን በቀውል ፈስረው ነው ይሄን ሁሉ ቢና የሚያደርጉት ሻሪዑ ናዚሙ በቀውል ተጠነቀቁ المعبر عنه بما الكلام ما በማለታቸው ቀውልን ነው የነዩት ብለናል ቀውል በማለት ሙህተረዛቸው የተጠነቀቁት ከምንድነው عن الخط والإشارة ونحوهما العقد والنصب لنا እንግዲህ ኢሻራ በሉጋ ከላም ይባላል ያለው ይሄ عقد የሚባለው ወይም ዑቀድ የሚባለውም ነገር ምን ይባላል በሉጋ ሙፊል ስለሆነ عند اصطلاح النحاة መናገር ስላለበት ከላም አይባልም ብለው ከዛ እየተጠነቀቁ ነው የሚለው مما ليس بقول وهو مفيد قول ሳይሆን የሚያስጠቅም ከሆኑ ነገሮች እየተጠነቀቁ ነው فإنه لا يسمى كلاما في الاصطلاح الإشارة والخط عن زيد የሚለውን ብትጽፈው واضح يا شباب ካልተናገርክበት ምን አይባልም ከላም አይባልም ሌላ خط የሚባል ድንበር አለ እንግዲህ መሬት ጎረቤት ሆነና አንኛው ዝና እዚህ ላይ خط ብታረግ ወይ ብትተክል የሆነ እንደዚህ መከልከያ ሙፊር ነው ያ شباب የዚህኛው ሀቅ እዚህ ያልቃል የዚህኛው እዚህ ያልቃል ያስጠቅማል ግን ቀውል ስላላደለ ምን አንለው قول سلال هذا زوجت أيقظام كلام يبال من اصطلاح النحاة وبقوله أفاد المستمع عما لا فائدة فيه فائدة كلا واحترزنه وبقوله ما واحترز بقوله أفاد المستمع عما لا فائدة فيه بالمعنى المذكور فاهم بدي ما لنا يوم كلام يتوسن فائدة لنور يجلال لكن أهون إني بذكرنا بأن أفهم معنى يحسن السكوت من المتكلم عليه باله ملكه ما يستك من نجر تتنكك قالوا كالمركب الإضافي نحو عبد الله شباب عبد الله مفيد عدل مفيدنا جن أهون لا مفيد بس أنا ومعنى أين يستكما أستكما لذا عبد الله يسوي سم هون يتكمل لا ندسو إننا إهنا للاعتبار الحسن بأن أفهم معنى يحسن السكوت من المتكلم عليه السلام مركب إضافي وطالب والمزج نحو بعلبك يا قرس من أولنا اسم مدينة من مدن لبنان ذي الشام من بالكباي والإسناد والمركب الإسنادي المسمى به نحو شاب قرناها لا نسوا اسمه عليه شاب قرناها اصلا ይሄ ይገባ ነበር ሻበ ቀርናህ ማለት ፊዕልና ፋዒል ነበር በፊት ይሄ ቅንጥና ቅንጧ ሸበቱ ማለት ነበር ግን ከዛ ነቅለው መጠሪያ ያርገውታል አሁን ይሄ ምን አይሆንም አሳለፍነው ከላም ውስጥ አይገባም ودخل في حد الكلام
بالمعنى المذكور للمفيد مفيد لا لو باوسانو معنى حد الكلام مستقبال ما علم ثبوته أو نفيه للسامع يهي قبال متاوقون نجر أنت مستمعو የሚያውቀውንም ቢሆን የማያውቀውንም ስላል ማአፋድ المستمع ስላል እዛው ውስጥ ሳሚዑ ዘንድ ሱቡቱ የታወቀውንም የሚያስጠቅም ወይ ነፉ የታወቀውንም የሚያስጠቅመው ይገባላሉ ምን ይላሉ على سبيل اللف والنشر المرتب ሲናገሩ نحو الكل اعظم من الجزء إن ما يقصد لما يجب ያው الكل يتربيزው እንዳለ በሙሉ أعظم من الجزء ككفيلو يبلطال إن ما يقصد الله يا جماعه قيد سلالا مጣ متكلم سامع زند ያልታወቀን ፋይዳ የሚያሳውቅ ስላላሉ አሐድ ውስጥ ይሄ ይገባል አው ነፍዩ ለሚሉት ደግሞ ወብዳኒ ላ ይጅተሚዓኒ የለማንም ታዋቂ ነው ተቃራኒ ነገሮች አይገናኙም ዲድ ማለት ራሱ ለዛኛው ተቃራኒ የሆነ ነው ተቃራኒዎች ባንድ አይሆኑ ይሄም ከላም ይባላል ባሳለፍነው ለሙፊድ በፈሰርነው ማዕና ውስጥ ይካተታል አንዳንድ ሰዎች የሚያመጣሉ ትክክል አይደለም ብለን مستمع السماء فوقنا والارض تحتنا النار حاره ምናምን የሚሉ ብዙ ነገሮች ሚሳሎች ያመጣሉ እነሱ ከላም ናቸው አይደለም የሚጨቃጨቁ ሰዎች ከላም ናቸው ያለው ምክንያቱም السماء فوقنا ካልክ او الارض تحتنا ካልክ النار حاره يفيد فائده يحسن سكوت المتكلم عليه እሱ ነው ሐዱ ያንን ሐድ አሟላ ስለሆነ ከላም ውስጥ نعم لكن قالوا نعم ذلال استدراك إن أريد بالمفيد ما أفاد ما لم يكن عند السامع فلا مفيد بمالت سامع زند يللن معنا متك مبلن كفسرن أي قبا مالفه حد استلال واعتبر بعضهم في حد الكلام كونه مقصودا لذاته يعني لم يجمروا في حد الكلام مثل ناقروا نققر ራሱ ተቀስዶ መሆን አለበት ብለው ሐድ የጨመሩ ሰዎች አሉ ይሄን የጨመሩት ለኢኽራጅ غير المقصود اصلا ሰውየው ሳይፈልግ የተናገረው ንግግር ለማውጣት وما قصد لغيره ተቀስዶ ነበር ግን የተቀሰደው ራሱ ሳይሆን ለሌላ አሟይ ተደርጎ የመጣውን ከላም ለማውጣት فالأول كالصادر من النائم مما هو لفظ مفيد ሰውየው ተኝቷል ተኛ እንግዲህ አብሮ የለም ኢድራኩ የሰውየው ቀስድ የለው በተኛበት በቅዠት ጁምላ ሙፊዳ ሙረከባ ተናገረ ምን አንለው ይላሉ እነዚህ ሰዎች ከላም አይባልም ለምን ቀስዶ ስላላደለ ተናገረው يهم فيه بعض الشذوذ والثاني مقصد لغيرهن يالو دغمو كجملة الصلة صلة هنا يمتاچن جملة يمثل كذلك خبر هنا ميمتا جملة نعت هنا ميمتا جملة حال هنا ميمتا جملة እዚሁ እንደ ሲላ እንግዲህ موصول ወደ ሲላ መፈለጉ በጣም ከልጁዝኢ منه ስለሆነ በሱ ብቻ ኢክቲሳር አረጉ እንጂ አሁን ያልናቸው ሁላ መቅሱድ لغيرها ናት ነው የሚሉ في نحو جاء الذي قام ابوه واضح يا شباب جاء فعل ماضي الذي ምንድነው فاعلنا الذي ብለህ ዝም ብትል معناه አይታወቅም እንግዲህ لفظ الموصولات من الفاظ العموم ነው የሚል እዛ ኡሱሉ ኪታብ ላይ ያሳልፈናል ይሄ ቃማ አቡሁ የመጣው ለምንድን ነው ራሱ ተፈልጎ ነው አይደለም الذي ለማብራራት ስለዚህ መቅሱል لذاته ይሆናል መሆን አለበት የሚለውን ታሪፉና ሐድ ውስጥ የሚጨምሩት ይሄን ቃማ አቡሁን ምን አይደለም ይላል نعم كلام አይደለም ሊሉ ሸርጥ ስላላማል فانها ቃማ አቡሁ ያለችው ጁምላ مقصودة لإيضاح معناه لإيضاح معنى الموصول يا الذي معنى لما برارات እንጂ ራሷ ተፈልጋ አይደለም የመጣችው አሉ ይሄም የባዕድ ከላም እንጂ የሁሉም ሰዎች ከላም አለ
وأما اتحاد الناطق فلا يعتبر في الكلام እንግዲህ እኔ ቃማል አንተ ምን አልክ ዘይዱን አልክ ወይ ዘይዱን አልኩኝ አንተ ምን አልክ አንደኛው ተነስተ ምን አለ ቃይሙን አለ ይሄ ተናጋሪ ሁለቱንም ነገሮች ፊዕልና ፋዒሉን ወይ ደግሞ ሙብተዳና ኸበሩን አንድ ሰው መናገር አለባቸው የሚለው እሱ ምንድነው አሉ اتحاد الناطق في حد الكلام معتبر አይደለም وصححه ابن مالك وابو حيان ይሄ ሸርጥ አለመሸረጡ ابن مالك وكذلك ابو حيان تلميذه ናቸው ይባላል لابن مالك الأندلسي من قالوا እነሱ اعتبار አይደረግ የሚለው ትክክለኛ ነው ብለው ታላሉ قال كما أن اتحاد الكاتب لا يعتبر في كون الخط خطا ما ترجع ሲያመጡ የተጻፈ ጽሁፍ አለ خط የሚባል ያ خط አንድ ሰው መጻፉ እንደማይሸረጥ ሁሉ ተናጋሪዎችም ሁሉንም ጁምላ የሚናገረው አንድ መሆኑ አይሸረጥም በሚል ይሄንን ሰሂህ ነው ብለው አስቀምጠዋል አሉ والحد حد الكلام ስላሉ ደግሞ እሱን ሊያርፉልን ነው حد ማለት لغة المنع حد ማለት መከልከል ማለት ነው በلغة درجة واصطلاحا بمعنى المعرف حدنا تعريف عندنا مالكاتቸው ነው ሰው تعريف مالتنا حد مالت عند اصطلاح الاصوليين عندنا وهو ما يميز الشيء عما عداه عند النجر الزوج ሌላ ነገር ከመግባት የሚለይ ነው አሉ ولا يكون كذلك تعريف وهي حد اللي ሊሆን አይችልም إلا ما كان جامعا لأفراد المحدود يمحدودون يمعرفون أفراد جامع يسبسب يهون انجاب مانعا من دخول غيرها فيه من دخول غير أفراد المحدود فيه مالك في الحد وفي التعريف يهن قال هنا مانعنا من مهن اللبه يا جامع أفراد المحدود جامع مهن اللبه غير أفراد المحدود دقمو في أفراد المحدود أو في أفراد المعرف كمقبات إني كالكل قال هنا حد وين تعريف للبال አይችልም አሉ واشار بقوله نحو سعى زيد وعمرو متبع በማለታቸው ኢሻራቸው ምንድነው الى ان الكلام يتالف من اسمين በተርቲቡ አይደለም ማለት ነው የሸረሁት ሰውዬ نحو عمرو متبع واضح يا شباب عمرو ምንድነው የሚባለው ስም ነው متبع ስም ነው ሁለት ስሞች ከሁለት ስም ነው ተረከበ ምን ነው ያለው ምክንያቱም እዚህ ሙተቢዕ ውስጥ اسم الفاعل ስለሆነ ፋይል ያስፈልገው የለ هو አላደል አንልም ብለናል ፈዋቲህ ላይ እዛው መፈዋቲህ ላይ ይመጣልና እዚህ اعتبار አላረም አምሩን ሙተቢዑን ውስጥ ያለው ሙዕተበር አይደለም ያ شباب ولهذا لا يبرز عند التثنيه ብለናል استقيم ውስጥ قدم አልነው ያ شباب كاستقيم مركب من الفعل والاسم ነው ምን استمع واضح አይደል አምር ነው استمع ውስጥ ምን አለ አንተ አለ ቢሰናና ቢጀመዕ يبرز ለሁለት ሰዎች ምንድነው ምን ነው استمعا ይሄ አሊፉ ምንድነው ፋይል ነው استمعوا ግን ሙተቢዕ ብትል ቢሰና لا يبرز معتبر አይደለም متبع عمراني ምንድነው ምንለው متبعان ይሄ አሊፉ ምንድነው ያ شباب አሊፉ ስም ነው حرف ነው متبعان لم يبرز الضمير ስለዚህ አሁንም متبعان ውስጥም هم አለ متبعون إذا المثنى شباب بالك ነው የሚረፈعው አይደለም እንለው متبعان علامة الرفع متبعون علامة الرفع ስለዚህ ከአንድ ከሁለት ስም ነው የተረከበው ነው የምንለው عمرو متبع هو አይገባም طيب فواكه بياله ይመጣልናል እዛው ሸርሑ ላይ ከቀራ ነው
وتسمى جملة اسمية زي عمرو متبع إذا صدر بالاسم جملة اسمية يبال. ومن فعل واسم كاسمنا يتألف من فعل واسم نحو سعى زيد سعى فعل وزيد فاعل. وتسمى جملة فعلية لأنها صدرت بالفعل وهذا هو أقل ائتلافه كذ كان سعي الركب مالت نونجي على الزا كذ بلاي أيهونم لمالت آسيز. وقد يتألف من أكثر ولا يتألف من فعلين كلام كولة فعل أي يتألف مال ولا من حرفين كده يا شباب فعل مسند هنا المسند إليه أيهونم بلنا واضح يا شباب سلزي كلام لا إسناد شرطنا في كولة فعل بالتال إنما كلام أنشلم كنايتم لأن الفعل لا يكون إلا مسندا. طيب كولة حرف ما يركب ولا من فعل وحرف ولا من اسم وحرف. لمن؟ لأن الكلام لا يحصل بدون إسناد قال إسناد أي جنمال والإسناد يقتضي يطلب مسندا ومسندا إليه يسفل قالوا لكونه نسبة بينهما لا يتحققان إلا في اسمين. እንግዲህ ጭንፊን ظرفيه አስቸግራቸው بمعنى من እናረጋለን የሚሉ አሉ ሙሐቂቆች ነን የሚሉ ምክንያቱም لا يتحققان إلا في اسمين قال مسندنا مسند إليه ሁለት ስም ውስጥ እንጂ አይረጋገጡም አይገኙም قال ظرفية الشيء في نفسه ስለሚያሲዝ فين بمعنى من እናርጋሉ بمعنى من لا يتحققان مسندنا مسند إليه አይገኙም إلا من اسمين أو اسم وفعل. ስለዚህ ይሄንንም ማወቅ ግዴታ ነው። እዚህ ላይ ጀዋብ ለሱአል ሙቀደር وأما نحو يا زيد ይሄ ከላም አይደለ ያ ዘይዱ ሲባል ዘይድ ስም ነው ያ ሐርፍ ነው ከሐርፍና ከስም ተረከበ አይደለ የሚል ጥያቄ መጣ የመሰለ ጊዜ መልሱ ምንድነው አሉ فأصله أدعو زيدا أصل يا زيد من النبر يا شباب أدعو زيدا أدعو من النو صغار فعل مضارع فاعل ما نال ها أنا الله وأولى من الكلمات زيدا مفعول به فهو مؤلف من فعل واسم واسمين بلو أصرح هنا كفعلنا استاتشوا يفلقوا إسناد مسند إليه على اسمنو مالتاتشون إنجي يعني زيدن أو فضلا سلونا تتوتنا إنجي على التحقيق كان بفعلنا كولت اسمنا ويتركب نقدر أدعو زيدن ملو يا شباب مضارعنا بيالله مضارعنا لكبتم خبري لهون يشلال إنشائي لهون يشلال يا شباب محتمل إنه أدعو هذا يا شباب جين أدعو بياس نكيره يتمحد للإنشاء لمن هنا لإنشاء بتشا خالص هنا لذا تبلو يا أدعو تكتاو نونجي كحرفنا كسم تركبه أيدلم خلافا لأبي علي يا أبو علي الفارسي من السويال السوء كحرفنا كسم الركبال لال دليلون يهن يا رجل لكن الجمهور يخالفونه سلز يا زيد من لونيا كفعلنا كهلت اسم يتركبنه فلا يشترط في جزء الكلام አሁን ደግሞ ይሄ ወደ ሌላ ነገር ያደርሰናል ከፊዕልና ከስም ነው የተረከበው ካል ስሙ ነዓም መጥቷል ዘይድ ነው ስሙ ፊዕሉ መቻል ብትል ተለፍዝ ቢሂ ሸርጥ አይደለም ጁዝእ الكلام ሁለቱንም አንተ ንጥቅ ማድረግ አይሸረጥም አሉ እንዳልተናገርክ እንዳለ የሚጠቁም ነገር ካለ ይበቃል ግልጽ ነው አይደል አባባሉ ያጀባ أن يلفظ بهما معا እንዳለ ሁለቱም መልፉዝ بهما መሆናቸው ሸርጥ አይደለም ነው
كما مثل أو كما مثل شارح እንግዲህ ሁለቱንም ሰዓ ዘይዱን አምሩ ሙተቢዕ እያሉ ነው የመሰሉት ይሄ ሸርጥ አይደለም አስሉ ይሄ ነው ማለት ነው እንጂ ሁላቸውም ባንድ ልንናገርባቸው ሸርጥ አይደለም فقد يلفظ بأحدهما دون الآخر واضح يا شباب فقد يحذفان معا كلامه يا شباب للتالو يشلال متو سويه هل زيد قائم على نعم عليكم زي كلام الله تكلمت بكلام ايه نعم የሚለው حرف جواب ነው እሱ كلام አይሆንም ከሐርፍ አይረከብም ብለናል كلام ከሐርፍና ከሐርፍ ግን كلام ተናግረሃል አንተ ይሄ نعم ወይም ሱአሉ ስለጠቆመ ነው እንጂ ምን ማለትህ ነው نعم ማለት ያዘ نعم زيد قائم ማለት ነው በሁለቱም ጁዝ ሳትናገር كلام ሊገኝ ይችላል አሁንም እዚህ ላይ ያ ዘይዱ አድዑ ሳይመጣ ያው ማዕናውን ያ ስለያዘችው كلام من غير الملفوظ به للتألف ይችላል ነው የሚለው طيب كاستقيم አሉ استقيم እንግዲህ كلام ነው እያልን ነው አጀባ ፋኢሉን አንተ ተነው ለመጣ ነው المتى مستتر وجوبا والكلام أخص من الجملة جملة أننا لكم كلام مقارنة ليردونه ذلنا كما الله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا